ساعات زينان حبريتنا كابا 104.4 راديو اف ام مقليخوما ابا مكتتال تركو كرات سمعتنا حزدما بزرزرنا بزحزنا يوم زيناتات كنسغركم بعلنا قسقسنا يخون دلينا ناتو خوينا تلني لهم بريزيدنت غزام حدار تግራይ لتنا جنرال تادس وردا لتنا جنرال تادس وردا نزي زبلو ابع المسكل ترخيبم ابز حلفو ملختن تخون ازي كبره بعل بابع عمت زخبر زمانات كولدنا تسغاغر زمص بعل مخانو غليصم غبرو دانيال توسخلو عمتو زخبر بعل مسكل لما عمتون أبا ملاء تግራይ بدمقت نات خبره كما زلن أبا كتما مقلا غوچ امعون بدمق كنتا استخبره خوينو افت كبره بعل ترخيبهم ملقت زحلفو بريزيدنت غزام حدار تግራይ لتنار جنرال تادس ورده ازي كبره بعل بابا عمتو زخبر نزمانات كولدنا تسغاغر زمص مخانو زغلصو بعل مسكل زحلفو عمتات بزي ترغاغع كنتاتن حتوتاتنا بزي تملسلو كنتاتن كبستو على دحر محبار حزون نسلام قدامنت يبنا كنسرحنا إلهم مسكل جمعه كقدم تخبر ናይ ባዕሉ ዝተፈለየ ባህላዊ ትውፊት መናእሰይ ካብ ታሕቲ ዝገብርዎም ዜማ እንዳዘመሩ ናብ ጫፍ ጮምዓን ትወፁ መላእ ነዋሪ ከተማ መቐለ ድማ በብገዝኡን በብመንደሩን ኮይኑ ዕድመን ፆታን ከይፈለየ ነቲ ናይ ሽግ ብርሃን ኣብ ጫፍ ወፂ ክሳብ ካብ ዓይኒ ዝስወል እንዳርአየ ነቲ ዝማረድ እናሰምዐን بعضنا እንዳበለ ዘኽብሮ ዝነበረ እዚ ናይ አከባብራ ስነ ስርዓት ካብ ቀደም ጀሚሩ ካብ ወለዶ ናብ ወለዶ እንዳተመሓላለፈ ነውሲ ወከፍ ኣካል መንነቱን ዘውግዖ ባህልን ኮይኑ ፀኒሑ ትግራይ ገጢምዋ ካብ ዘሎ ፖለቲካዊ ሕመቕ ንምውፃእ ኩሉ ዝካለና ጻዕር ንገብረለና ዝበሉ ፕሬዚደንት ጀነራል ታደሰ ወረደ ውሽጣዊ ዓቕምታትና ተጠቒምና ኣብ ዘተን ልዝብን ተመርኩስና ትግራይ ጽባሕ ተባሃጊት ኮይና ብቁጣውን ፖለቲካውን ማሕበራውን ዝደልደለት ክትከውን ክንሰርሕ ኢና ኢሎም ናብ ዲናት ዘብፅሑ ሽግራትን እቶታትን ብሰላማውን ፖለቲካውን ነገዲ ልክፍትሑ መሰረት ካብ ዘንበረ እንሆ ንሳሳይ ጊዜ መስቀል ነኽብር ኣለና ሳሕዚ ናብ ዲናት ዝመልስ ኩነታት ከይተፈጠረ በብግዚኡ ሓብ ትዕድ ዝብል ተስፋን ተኣናፊ ዝመስል ሰላምን ሓሊና ኩሉ መንግስታዊ ስራሕ የዕበይናት ምንቅስቓስ ኢኮኖሚን ህዝብን ንወፅል ኣለና ነዚ ዝፀብኡን ፈተና ዝኾኑን ህዝቢ ኣብ ሳዕሎት ዘንብሩ ዘለውን ገና ብስምዕ ፕሪቶርያ ኣግባብ ዘለዎ ምላሽ ዘይረኸቡን ሶታት ከም ዘለዉ ተማዛበልትና ናብ መረበቶም ኣይተመለሱ ላዕላዊ ወሰናት ትግራይ ኣይተመለሰን ሕገ መንግስቲ ሃገር መሰረት ተገይሩ ሕገ መንግስቲ ሃገር መሰረት ገይሩ ኩናት ንምትራፍ ከመ ግዜያዊ ምሕዳር ትግራይ ኣላይ ዘበለ ጻዕርታት እናተገብረ ከም ዘለዎን ብወገን መንግስቲ ፌደራል እውን ዳግም ናብ ኩናት ዝኣትወሉ መንገዲ ከም ዘየለን ዝሓበሩ ሕዚ እውን ካብ ኩናት ንረኽቦ ረብሓ የለን ክብሉ ፕሬዚደንት ጀነራል ታደሰ ወረደ ሓቢሮም ሕዚ እውን እዚ ሰላማውን ፖለቲካውን ኣመራፂ ብናይ በዓልና መገዲ ኣቢልና ከይመውት ብዕቱ ክንሰርሕ ኣለና እዚ ኣመራፂ ብባዕላዊ ስምዒትን ድሌትን ትዕዞ ዝኽፈትን ጌርካ ዝረኣይ ዝውሰንን ከይኮነስ መላእ ሕብረተሰብ ዘገድስ ስለዝኾነ ዝመኽረሉን ሰላማዊ መገዲ ብዝለዓለ ተደላይ ውፅኢት ከምፅእ ዘይተኣገነ ፃዕሪ ገብረሉን ይኸውን ደሊልና ንጅምሮ እናኣቶን ኩናት ከም ዘይህሉ ኣብ ግምት ኣትዩ ሕብረተሰብና ተረጋጊኡ ዕለታዊ ተግባራት ከስልጥን ብወገን መንግስቲ ፌደራል እውን ናብ ትግራይ ዳግም ንምውፋርን ኩናት ንምውላዕን ምክንያት ዝኸውን ነገር ከም ዘየለ ትግራይ ይመር እውን ከም ዘየለ ናብ ግምት ምእታው እቶም ኣብ ጠረጴዛ ዘለዉ ሕቶታት ትግራይ ሰላማውን ፖለቲካውን መገዲ ሕገ መንግስቲ ሃገር መሰረት ገይሩ بعل مسكت جمعان نخبر حدنتنا بمتنخارة بهلاون هيمنتاون تحسو كي تشرشرة كولدنا ولد بزب محلالة فل خير خخوني قبايلم حلف بيرو بهالين ترزو من تقراي دكتورة بها قبرك زابير بعل مسكت جمعة بزقب بقى نخبر من محدار كتما مغلا نزقورم تعرت الدماء دكتورة بها قبرك زابير نيدم كيرس حدش توسخ اللواء بعل مسكال جمعان تنخبر حدنتنا بمتنخار بهلاون هيمنتاون تحسو كي تشرارفة كاب ولدونا بولدو كم حلالف كنسرحو لي قباء زبلو حلفي بيرو بهالن توريزم تقراي دكتور أطبها قبرز قابير إذ بعل غطس على رابحات تقراي بزرقاقت أنا بمنجوتو توريزم نموعال كنسرحو لي قباء يلوم
بفلاي كعا قد محبر لمعات جمعة لعل مخانو كبر المسجانان زقبون كاتالي زحسوون أي لمعات سرحون كدقفو يقبع بقاتالنا نتي بعال بزلاغي ملكوعو نمعواي لمعات توريزم مغالان تقراين نغنتكاملو تنكارا دقافن كتتلن زحاتت عاوي بيراوي وانين در بعالن حلاف بعال مسكالي مسكال عينين درتا مدبر تقراي كون كابزغورو حدا مسكال جمعة خوينو مس بيت منغستي هاتي يوهانس چلوغو سلاسي فلق دعرو يوهانس مخلو چلعامكا أبراها كاستل ماغل حاولت سماتاتن كالوتن حاويسو تحسب ازي خوابي تفيح ناي مسحر تريزمنت عمي مهافتو محساب نفر بتوسخي دكتورات وها قبوج مقالة عب محبر قطو كتمانا عبي الجام كتاوت ناي خلاتنا تساتفون تعالن كعزيز قبا زبلو خوينم من محدار كتما مقالة ون زقبر زولو سرحتي من المعاني معقابن تاريخ زن أديلهم سفيح صعري تدورلو دموق مدلاو مسكال بعال جمعة كلتشيغان عصرت شمانتن ببركت زولو نتفتات تعجيو ناتخبر كالنيو لمون بزبركتي بدموقن وحلول المقردن ناتخبر يركب نزي سناي تكبار زدخمو محور لمعات جمعان من محدار كتما مغلن كالوت عكالات أوقنم زنورن لعل مسكانان كبرن يكبام بعال مسكال خلتش حن عصر شمانتن انتنا خبر سلام حادنة هزب تقرأي نعم قالون عمتاتنا كبلون كخوني قبا أزبلو كنتيوا كتما مقالة دكتور رد أبرها بفلايت أب تمزابلتي وقناتنا زلو تقامات فتحلون زلونا حافشاو تقامات دما معلبو زرخبلو عامت كخون كنسر حلو يقبا أيلوم بعال مسكال لومي زمن كنا نخبر هايمانتاوين بحلاوين حسلقو كمزر لخيون سلامين حادنة نتيجة تقرأي نعم قالون عظمين يكبرلو سلطة مزابلتنا نحاسولو زحالة عمد كم تقرأين كتمنان زحالتنا يزحات فتناتات نفتحلو مسملا أهزمنا خويننا نطوم حلقاتات لدينا نوصلو بعالن عمد نخون تمنكتي دكتور رد أبره وسيخون بعد مسكال شق حدنات تجارو شق هلاون شق حدناتنا إنت أنا خرلو خويني قبا بمبال ملأختم أم حلاليفهم بعال مسكالن دك تقراي شق مسكال شق حدنتنا شق هلاونا شق حرنتنا نتنا خرلو سلامنا نعم قالو بروح نزا تقراي من يلو نعم قالو بعال مسكالن عامتن فنلنا يمنا كبرن موغسن نسواتنا يغني حريا بيت كريستيان سلام كم زخانة حريا جزام محدار تقرأي ون سلامي لهم كانت فيها كتما مقالة دكتور ردا أبرها دكتور ردا أبرها نزيز بالو عبا كتما مقالة كفلا كتما ساميان عبا مكان هوات أونا قورا منفات قدس كاتدرال بيت كريستيان عبا زتخبر بعال مسكال تاريخي ما عبا زحلفو وما لغتيو تغلى جورجس تسفاي توسخلو بيت كريستيان نهزوا السلام حدنة كم تستمروا لك كم محدار كتمان كم منجستن بلبنا نهزن مقرقالن نسلام كن سرح المرأيا سلزخونا إذا ما أم فتح زلو ناس أقامات أو أنت أقدس لزلو كن كرل يجبا أخولو كنتي بخاتما مقلة دكتور ردا أبرها حبيرهم إذا بيت كريستيانا منجستنا كله نايقدمت السوقو كنت نايمسكال سلامي حدنتي ربنا مترأي مفرأي كم محدارنا من محدار كتما مقلة بيت كريستيانا تمهم أم أستمرتات ناي سلام ناي حدنت ناي متحققاس بيت كريستيانا مسيزوان قينا أو صرحهم سراحتين صرحهم مع سراحتين زكايدو ناي لمعات سراحتين بيت كريستيانا تزلنا بيت كريستيانا تمهرنا تنهنا طببنا تقبلنا حزمنا من محدار سلامون ونعقاو تنازولو بيناتنا نبوتون نكمدسو اسم صرحهم سراحتي حلافنة الموسادين نمقبالن كمون أوزي بعد مسكال ترخيونا نهزون من محدارين كتمام قلن عوز حكم نوال سلازو عخمنان سلاز مصانان كويت هايلي أبتبع على زرخمنا مرحة هيمانة بوغنم بعل مسكال مالت يسوع كريستوس دوم زوفسولون سجوز قرصولون يلون نعلم دحنا زمصلو ناي السلام نفقرون يلون حق وعيل حاديرو سعر له كم زخانة يردو مغنياتو مسكال كن رئيتا لنا سلامنا نري مسكال كن رئيتا لنا فقرينا نري بمغنيات مسكال أمونغو كريستوسنا أمونغو دك سبات زنبرنا يسأل جدا زفرسلو معلتيو مسكال حالنا أيو مسكال صنعنا أيو مسكال بيزانا أيو النابزي مغنيات بكريستيان كله مسيو تبعال بدمكاتيو زخبرو زلو كريستوس سلا زخبرو كريستوس سلا قدسو سجو سلا قرصلو دم سلا زفسلو عنا دما بو دحنا سن رخبنا كاب سلمات نابز دنق برهان سلا زوصانا
كاو دقت نام ملعل كاموت ناو هيوس لزساغرنا موداتا بعل مسكل انت نخبر سلاماو غعزو هيوتن عدن كنكتلن مس غون دما تمزاولتا مملاسن كساو زملوس دما زخالنا يخن لغسن اتوم مرحته هيمنت ملوتهم محلاليفهم سلازي مسكل كخبري انتيلو سب وين انتيلنا لسلام كنختلا يغبا معناتي شو الخام اخبار يكوني سلام كنختلا يغبا ناي سلام سبات كنخون يغبا ناي فقر سبات كنخون يغبا ناي محرس سبات كنخون يغبا بتعمي تقوصيرو ليهالقو وين ليودو صقمات اللو تبازاولو حزبنا نمربتهم غناي تملسون بزناب بنفاس بقري بحمامي ساقي يمزلو مسكل صبقنا خبر لنا اكواتلنا سلازي تم وغناهاتنا صقم وديقوم زلو فلاي حزبنا حزب تግራይ ከም ተለመደ ረህረህን የዋህን ለጋስን ይኻሞ እቶም ህዝብና በብዘለው ማዕቀው ቦታ እናኸድና ክንሕግዞም ለና ይኹሉ ክንሕግዞም ክንረዳኦም ክንመጽሕሎም መልእኽተ ይሐል ካብቲ ዝበጽሕና ኩሎ መዳው ጸገምን ምንጋፍ ንፈጣሪና ክንጽልይን ክንልምንን ይግበአና ክብሉ ሊቀ ጳጳስ ሀገረ ስብከት ዞባ መቐለ ብፁዕ አቡነ ኢሳያስ ሓቢሮም ብፁዕ አቡነ ኢሳያስ ነዚ ዝበሉ አበ ከባብራ በዓል መስቀል ከተማ መቐለ 2018 ዓመተ ምህረት ተረኺቦም አበ ዝሕለፍዎ መልእኽቲ እዩ ፍሊሞን በየና ተወሰኸ ኣለዎ بعد مسكل 2018 ዓመተ ምህረት ኣብ ከተማ መቐለ ሜዳ ሱሕ ንጉስ ላዕለወት ሓለፍቲ መንግስቲ ዓበይቲ መራሕቲ ሃይማኖትን ካልኦት ዕዱማት አጋይሽን ኣብ ዝተረኸብሎም ብዝለዓለ ጽንብል ዝተኸበረን ትኸውን ኣብቲ ክብረ በዓል ተረኺቦም መልእኽቲ ዘሕለፉም ሊቀ ጳጳስ ሃገረ ስብከት ዞባ መቐለ ብፁዕ አቡነ ኢሳያስ ካብቲ ዝበጽሕና ኩሎ መድያዊ ጸገማት ንምንጋፍ ንፈጣሪና ክንጽልይን ክንልምንን ይግባእ ክብሉ ገሊጾም ኣብ ሽግር ህዝቢ ትግራይ ኣብ ሽግር እይንዮ ኣብ ጸበባ እይንዮ ኣብ ሓዘን እይንዮ እና ስለዚ እዚ ሁሉ ዝሓለፈ ኣኽለኩም ክብለና ፈጣሪና ንግሆን ምሸትን ፈጣሪና ብጸሎት ብምህልላኽን ጥይቆል ዝግበአና ዋና መካየዲ ስራሕ ሃገረ ስብከት ዞባ መቐለ ሊቀ ስልጣናት ገብረስላሴ ሕሻም ብወገኖም እቲ ክብረ በዓል ኣብ ዝኸፍአ ህይወት ኮይና ኢና ነውዕሎ ዘለና ድሕሪ ምባል ስለዝኾነ ድማ በዓል መስቀል እንትነኽበር ዝተጸገሙ ወገናትና ብምሕሳብን ብምሕጋዝን ክኸውን ይግባእ ክብሉ ሓቢሮም ኩሉ ዝቆሰለ ልቢ እዩ ዘሎ ኣብ መከራ ዘሎ ህዝቢ እንየና ብዙሕ ነገር ኣለና እናቶም ልቦም ዝቆሰሉ ሰባት እውን ልባቶም ናይ ልቦም ቆስሊ ክፍውሶም ህዝቡን መከራ ነፍስደትን ኣብ ሓዘንን ብኽያትን ኮይና ነኽብሮም ኣብ ዘመን ማእኸል ዓመተ ምህረት እምበር ዓመተ ፍዳ ዓመተ ኩነኔ ተቢሎም ክጽውዑ ዝኽእሉ ነገራት ስለዝኾኑ ኩሉ መከራ ዝበጽሖም ነገራት ሓዘንተኛታት ኣብ ሓዘኑ ከም ዘለዎ ይፍለጥ እዩ እሞ ህዝቡን ዝበዓል ዜና ነጻነት በዓል ስለዝኾነ እግዚአብሔር ኣምላክ ህዝቡን ጥበቡ ይግለጸልና ሊቀ ስልጣናት ገብረስላሴ ሕሻም ወሲኾም ዛጊድ በብእዋኑ እናተኸበሩ ዝመጹ ክብረ በዓላት ውሕስን ሰላማውን ብዝኾነ መንገዲ ክኸበሩ ብምኽኣሎም ኣዚዝና ኣድዩ ዝበሉ ኮይኖም መላእ ተኸተልቲ እምነት ክርስትና ድማ ንበዓል መስቀል 2018 ዓመተ ምህረት ናይ እንኳዕ ኣብጽሑኩም መልእኽቲ ድሕሪ ምሕላፍ እቲ ክብረ በዓል ድማ ናይ ሰላምን ሓድነትን ንክኸውን ተመንዮም ልሕሸ በዓላት እዮም ዝኽበሩ ዘለዉ እሞ እዙይ እውን ክነቐጽሎን ንደቅና እውን ዓብዪ ምስጋና እዩ ዘለና ኩልና ከም ሓደ ቃል ተናጋሪ ከም ሓደ ልቢ መኻሪ ኮይና ኣብ ሓደ ኮይና ስለ ህዝብና ስለ ዓድና እንመኽረሉ ሰዓትን ጊዜን ክኾን እዚ ዓመት እዚኣ ዓመተ እግዚአብሔር ህሪተ ተቢላ ትስማዕ ስደት ዘብቅዕላ ሞት ዘብቅዕላ ሓዘን ዘብቅዕላ ምፍልላይ ናይ መጨረሻ ጊዜ ተቢላ ናይ ሰላም ጊዜ ክትኮነልና ፍጹም ትምኒትን እምነትን እዩ ዘለኒ እሞ ብሩኽ በዓል መስቀል ይግበረልና